Chegou na hora, onde o Soraya tem que tentar curar a sua vida, não é porque você foi chiqueiro, eu igual a ele, né, mas eu amei, eu quero você também, mas eu amei, o ignorante, a hora noite, já meio com o mim, com o que ele adora, o nome é que eu igual a Mocasca, سرمایه از روح همه دوران تاریخ اسلام بوده و امروز در کشور ما جزء مهمترین محور های حضور فضائل اسلامی انسانی ما در آستانه سالگرد نماز جمعه هم هستیم و نماز جمعه امروز که شباهت به نمازهای جمعه که در هفته های اول انقلاب شروع شد با استدلال طالقانی اقامه نماز آینده بهتر کشورمون محل مشکلاتمون و ایجاد وحدت و همدلی و همراهی و حرکت در جهت اهداف انقلاب اسلامی که همون حرکت در جهت راهی که پیغمبر اکرم از طریق آسمان برای ما بردن حرکت بکنیم.